የኤርትራ ጦር ድንበር ተሻግሮ በቡሬ ድንበር ትንኮሳ እየፈጸመ መሆኑን ወድ ፕሬዝዳንት በአረባ አብርሃም ምሳኻ አርክቲ አንጅና መርካት ገልጸል ያለኻ ምሳ አብርሃም ከመይ ተላሉ ሰዓትቲያ ከም አቦ መንበር ኮይኑ ኮፍ ይበል ሙሓደ ሰብ ነቀምጥ ከም ሞኒካ እስኽና አብነት ከም መራሒት ናይቲ ማዓስከር ሞ ነቀምጠቲ አቡ ኤርትራውያንና መንግስቲ ኤርትራ ዞም ሰባት እዚኦም ተኣሲሮም ተኮይኖም ቶሎ ተፈትሐና ቀራማዓቲ ዜና ቤታ ትሪዎን ዘለኹም وحين يلاقم الله قال عك ياتني كاميرا ردي خن انا ابزناي دبات زبازو له حجز تعاميك حجزي ردي خن دو تعاميك حجزي even like ابتا ساعتي استزاربنا مراو صقا ابيت اذن $2000 بمنقد تفتاوي تكشو ويكا بمنقد سلطنه جرما غير حليفوا اب كتما كم دليتي كستن تبلع انز حدر كم دليتي ጫት ሰብ ኤርትራ እኮ ወይ ዙኸነ ወልፍ የቡልን ማለት እኮ ይቆይ ነዛ ሽጋራ ከማን ታምታዚ ናይ ወይ ናይ ከይ መስለካትኩም ናይ ብርክት ወለ ሰብ ሰላምታይ بزوغنا سلام كما يرلوكم زخبركم من زخبر كنن تخاتلتي درارا اكت دمو دما بحدش فيديوهات تمليشه مصي يلوكم غزانا حدش اندحر حليكم انكو حدحنا مصاكم دمقنا حدشتي بس حدشتي فاميلينا حاوسنا عنا نخلكم دما ازي ثانك يو لكم نغزانا حقي لايكم غار مجماريو اندحر زي فتخم دما اغيم يولن ابقصاليكم لايك تغبر تسفا غبر بزخنا حدش لخونكم سبسكرايب غار خيزنغو حزون امدنا نتاي سناي صانحي بيس سلام كان يوردل سلام أولي حنن بعلمه سلام يوردل هذا سب لهزب خادم تخون كله كابدم تحليفو بجنزب بساعات بكل نجار أقولنا خون كله نسخاون قديتها بكل نجار أقول نكون زلكا إرتراوان أما عسكر زلو أنت إذا قات مم زلو أسكي كاب إرتراوان حواتنا زحلفو زلو ملأكتي نسمع يومه إذا في رزيعة كم تنصم شرنا جورو بجنزب بكل نجار نحواتنا نهزبنا دمس زخون زلو نحنا ون بتعزلتنا عقمنا بشر بلايك بمورال بجنزب بستفعل عليه عقولنا كنا كنحجزهم بزقات عمي ملأت على فيدالي أسكحجي نفت فيديو قبلكم بزعبانا إرتراوان أب كل أمحارة أب دابات زلو خبرات تعزلتي من داير سيحكم وميلكمنا أنا بكانالي بزيح جيزي تزاري بيه أبا ديسابا زلو سنتبوان بزيح جيزي تزاري بوميم كاب ناين دريس بتبي كانالات بعكس أنون بزيح جيزي تزاري بوميم جن تي قداي حساب بوليتيكا قوسو حساب نهايمان تقوسو مستم زنبوز سبات زي ماني منت بحاجة ما تزلوا بوتا ولا أقول شفاته بقى شفاته متيوم نقولهم وسطهم شفاته متيوم يقتلهم ولا بوتا يشجر إني زار دي نجر ناسي كابو نوت أيهم أكادوا بوتا يكونوا إلا بزح بفريز بلا أنجل متمات مالت كم زين جمرة نزتقراوي حاونا كي مسجن كو حل فايدل بزعبا زموتو زلوا سباتنا نزارب زل بتأميت زحلوا زلوا دك سباتنا نزارب زل دابات ويكا على مواج حتصات أبي توبين زبلو بركو هذا عينة شجر له بتأميت حلوا له يموت له بحوارم كآخر دوزبو حدا خمزيو كبهل تخكلاك بزعبا أب دابات له هزبي مزراب حسدنا نتي أب حتصات له هزبي كام قرب تخكلاك فغنا حبيرهم كردو يقبا أب حنت هاجر يمزلو هذا عينة شجر يزقات ممزلو حبيرهم يمزموتو زلو نحوار مفتاحها كدالو له يقبا قدر كساعة تمس تواصل صريح كاكو ذي فمس كأني يكتب مريت عربي كذا له بفلا يسخاسي بود خدها كمان الحلفك بعد أب السبب واحد جمر كات سنة ما أبتسمرت تخوي تبرني أركا ود خدها قداي من الملك النعها وهن الزرب هيسترخا بود خدها حلفك سخا ذاتي سواي خاصلك وندلات إخوين كذا لقى شقوار بعراي أقربوا كاي حجزة ما تزه هو أريو أنت عينت كريديتي نحن بكا كريديت دلي خندي خزبزب تقول دلخا كريديت دلي خندي خزبزب الكاميتي خمسي نزقوا فاند مخفيت كاي دلخا ما دخل طايل كاي أبي تبعد دي خنير كذا هزبي عبدابات دل هزب خمسة شجرة تفلتها واي شعب تنفاس كسقط تحلف بقى هو غير كذا يترسننا أرسل كنا سرعي كاب حدث بكنجركي جوا الحجر سبعين إجرها أوريجن كويلشر كابز بلكا ويلشر المخاطم وليس خبط صرفكا زك حجزي حيش ولا أجرها أوريجكا يكرت خيب لكا كي حجزك خملسي حيش تردي خندو أنا حجي خاصم عنيرة تردي خن أنا أبزناي دبات بهذا حجز تعاميك حجزي تردي خندو تعاميك حجزي even like تعشون متهليو
تايز بهالام صلي غفون دم تحلف تا غفون دم خوتي غفون دم زي كالتخوين انا نايب عليك سب سريده تا تقبل تا 50 شحده تا 100 شحده انت 10 شحده تا 10 شحده تزلت نعامي كيدكم هاولي كبل امبر انا اسكابلو معانتي ارتراوي حقيسكم نايت فلطون اي تحغوزنا اي بلكم اي تمصرينا بستكتا تاناتي صريتيا حزبنا يودع تولوز نوركم سب ناتكم حجز ايدلين ايش ايا صريتي لكلكم نتقم كل علاقتنا سول عاو تقرحنا اخيبات غبرنا نيركم غن وطيكم غن ايزرغحكم نمتى جاي تزارو بعد مونيكا حجي ابز ما سبيلا نوي حاجره مونيكا مسامعت نيرا ترديكمني نتقم غن ابو تمعت كزل هذي وطيو كتامع سلازيكل كزارب سلازيكل ايري اني اي سمعني يلكم نتقم غن ابو تاكبنا كاو اديس ابا مصيكم كا اتو غداي كاني بوست ايتو دو نمتى كان نفسكم دقكم كاني اوصيكم بكم اتو زل طميو اغرن ايدن زقر زل عينن كوبدن زوط زل حواتنا غن سابيو بلمن ورقات يبلم كلو كابتا معسكرات كسب غوندر زلو مكلاكلا ايو زي بمكلاكلا ايو زحله زلو سلامتاي كوصايكل نيسب نتكم غن تجنزب ناي سلطانه حجي ارتراوي ولا افت تحساسبا افتراي ارترا فليلي يحلم با ارتراو كتاب زخنها ناي ارتراو حونا زي نقبلوا مخنات كيفنا برجينا حمد انا قلت عمت ملو تزاري ببز انتي لومني نحنا سديدنا اينا نحنا حجزناكم هنا نشتكم كن نحنا حواتكم نغنسنا نزبنا نفتحي اندا تقالسنا خلنا عيني دليلنا لكم غنزبناس موليسكم واقوم اليوم لنا عي مالتي ولا حبزي احجي كم عينهم كزاربوا نحنا كن ايرتراويان كساب زخونو زي نقبلوا لمخنات يابلنا كاب طميت زخف يله اشون كاين نحنا ايرتراويان بتحساس ما تفلالنا قال زي كان خال زي اذا تحقاقزل ثم كاني نورمال سلطانه شو كم زي خوين ወይ ከዓ ንስኻ ንሓጊስካ ከዓ መርገይታ ከም ዝገር ሓግዙኩም ይኽትብለና ተጸገማለክ ንስኻስ እንታይ ሽግረ ምጸልካ ኣብቲ ላዕሊ ዘለኻ መራሒ ኮንካስ ናይ ስልጠና ኢልካ ክትበና ኣና ተጸገማለክ $7,000 ማለት እኮ ቀሊል ኣይኮነን ካሊ ትረፍስ እቲ ጾሙ ዝሓድር ዘሎ እቲ ዝመተ ደርሆ ክትጉርት ኮሚደር ዘይብል ጸብሒ ዝበልዕ ዘሎ ሰብ ክበልዕ ይኽእል ነይሩ ንእሽተይ ነገር ትረክብ ይኽእል ነይሩ ንስኩም ግን እቶም ካብ ዝወንድያ ገለ መራሒ ዘሊኩም تازتحاتت برحنات نيرا كفام 15 عامت إنا أفتح سدات أفتح معسكر تقامينا عابينا إنا مساقم نسقم جين كافتا زحات الجميركم كسافتا دلع على قرش كلام بيكم جنزة ولا بيكم ناس سدتنا جنزة. أرى تحجز كم من دي مسيو نزمر هاو تسقي حديثنا شعوك هابت فتاوي تالك شو زبل سلطنا جرماي زبل كم سلا أخنا جرنا أوكي أمبار نزوم سبات نزوم كعجز مسيو مزلو سبات ننبجزوم نسلده نعاتهم من الوقت زي تطعام نجار لنا كنرداد قالوا زقبانا قداي سلازلو نجازهم كيلو كنصوعكم من هنا أنا أبو منبر سلازقهم كي زارب زلهم بر ناي كلنا حسب نايتهم أبات أكيد نزل برنا حسب نايتهم ناي RCC حسب ناي كلنا خوينو نعاتهم أفانينا يوم نحنا كوفيلنا مسكفل ترادو كوفيلنا مالتي سمعني مرهو تصقاي وقت محج تقبرو زنبركا حجز بتعامل أنا مسكن حججن مززلو كونتات مززلو مخنياتو أبدابات أوشتكم تدارو لوكم أوشتكم جنتا لوكم ندابلو يوقسونن أوشتكم زروجبا لوكم الساتهم يوم جنتا تماليهم يخم كاب بعد معين عد حرش هنسات شمل ما متيهم ندابلو يساقي ناس لزنبور مالتي بعبي وناب تسعاتتي أبتبوتاتي تجراوي زبهل زتصلى ساعات سلزنبره بعبي ونبعل سلطنة أبانات تجراي تعوت وي تجراي تسعر إيلوم أميديا يكون بزقون يكون أكل زساتو في السبات سلزنا برو زحاسوتي زبل سبتر هاللي خادها كابزيوم جنزب تقبيل كا نتسدتنيا سعدل كايوم صباحا نقوخه جنزب تقاومتي آتيو نمنتاي مخنياتاتي نحجز إلكايم كأمنو يقولوا دا يقولون السو أما عدو خينو بزسدو جنزب هو تسب زقت في التراخينو ينقبلنا سو عبير تراخال موديو ود بريزيدنت باربا أبراهام مساخة عرفتي همزنا وركات قلص اللي اللقاء مسا أبراهام كم يوم تلاليو مسا أبراهام مجمع تستللنا هي أفتح داسماو نفرسي أو نحن أنا جزاوتي حدا جزاوتيو كلاي دما مو علينا إنيرو تجزا كلاي جزانا إنيرو السون ناو تمتن جمرة نفرس اللي يسلزنا ورونا ونتيو توم داسماون فرسهم أفراسهم فلتاتينا بسمرا سلزينا أمتيو خالب مقلاب فوتيو لحر أيتين يذكرني فرس نيبرام كابساوا أمتيا وتعم صبوا فرس نيرو أو تلالينا ليلانا أو جميرو لحر فرس نقربنا فرس خمزيز قبر قال ما لنا أزيت ليلانا نيرو
أنا بتعمل صبوه وكان يرنا دحارة بس مرازي ود حلافي ود بريزيدنتيو زون بريزيدنتيو زبهال بزح انتاش من يورا كل مصيب درجة مسزبي تقلع إلنا نبر ود بريزيدنت سلزخنا فولي بيت مرتي مهارة ود بريزيدنت سلزخنا فولي نجار يجبره مسزبي كم حزبي نير أبي تماهرنا أو كهاز تماهر أو خلنا ما حرتي يخون يركم كهاز قرب قدم يبلي أنا نيشتي بر درجة بفولي تتموت أنا قرسينا برا جزوم قالت خلوني يركم دو جي أقعد أميتان يرو جزوم زخدنا نالو حاجة تمنى عبروهم قال خلنا إيه نورمال كم تقول له سبز نبره كم تقول له إرساوي كم تقول له ود سمر هذا نبره كم يتنبرهم مثل أي زي رسوا حدا معلتي كنا في تجازاتنا نايم صح ساعات نيرو ولا فوق متيو آتيو مسيحو وتيو لك كفتاناتو مقدن على مسيحتنا تا مقبسي تاش من دنيش نيرا قدام إن نحنا قريب منا بقى بريزيدنت أكل جمنا مليلنا جن من تنيلنا كاو جميرة بتعمي زرنوا لك خم ረጃ የምንወዳት ወደባችን አሰብ በኢትዮጵያ መንግስት ይሁን በማንም ሌባ ዛሬም ይሁን ነገ እንደማትነካ አረጋግጠናል። ጥቅምት ላይ አቶ ኢሳያስ አፈወርቅ ጥቅምት ላይ ካይሮ ሄደው እያለ ትልቅ ስምምነት አድርጎ እንደመጡ ይፋ ሆኗል። ስምምነቱ ደግሞ ምንድነው? የግብጽ መንግስት አሰብ ላይ ቤስ እንደሚኖረው አረጋግጠናል። ትልቅ የውጊያ መርከቦች ሄሊኮፕተሮች የግብጽ አሰብ ላይ ሊሰፍሩ ነው። ጅቡቲ ላይም ሊሰፍሩ ነው። እንደምናውቀው ሳውዲዎችም ድሮ ኦሬዲ እየመጡ ነው። ስለዚህ ጌም ኦቨር ለማለት ነው፣ በሌላ ቋንቋ ማለት ነው። እንደዚህ ነው ይሁዳ ስትሆን የቁርጥ ቀን ወዳጅህን ስትክድ ይሄ ነው የፖለቲካ ሽንፈት ያጋጥማል ለማለት ነው። በዚህ አጋጣሚ ይሄ ነገር ለኢትዮጵያ ህዝብ አይመለከትም፣ ለካሃዲው ለይሁዳው ብቻ ነው የሚመለከተው እና ለቲፎዞዎች ኤርትራውያንና መንግስቲ ኤርትራ ዞም ሰባት እዚኦም ተኣሲሮም ተኮይኖም ቶሎ ተፈትሐና ቀራ መዓልቲ ዜና ዴታ ትሪእዎን ዘለኹም ጥዑና ይብላኹም ኣለኹም ቆልዓ ከይኣትየኒ ካሜራ ኮይኹም ኣዮ ተዛረባ ተሳና
قرب تسعة قبل أبي يطلع لخوني هلوي من بعد كذاي 3 دقايق حاضر حالي حاوي أنا من حيخة أنا متفلياتني لا ما قصة يرسراقل كان لي لا يسوى معرام وصر بمنو ما تنبسط بحري رخينا نزلنا قام بالعرض لهم صحة لهم حواتنا قل لا والله يسدرنا أنا يدكنا كتفن ولا بتاعت الناقري مسكن يلا باباكم انه انا ورقي ولكو شرقي ولكو زوام عراز اخو من دكاي تمر ام بتمتي والوالدام دكم يكونوا زي هي كان رجعتكم اتصرح انا حتى غير كنا زغان كل صغار بالله كلكم يتولى يجاو حتى غور لي بوبيليشن غور لي اي تحققنا قال اي تبل نعاها يكون نعانا كنت عمت تجارو عقامي لمنعم حالة كنت منين صحفين رمناي تجارو حواتي سرزوبركو أنت عقام قمان دبلو حجيز دم مسألة إيه عرفت صرفي نافقنا يا كمان عقام حجيها بجها بدين قال ما نعم كلام منك سوق بك سوق قطري حجز نقول له جزير له ولا أنت أبكى مالتيو مش له نعانا نعي تبص بالكايو تاخوني أنا مقال السلسلة تونكا كشر لك تاسر تونكا نتحاسب كاس لازق بالك سلازق باله مالتي حار جزي عليك حاوي نسل سباتي الكولا كم تسمعيتك نوش توا مالت اي نو يرد اني ادخا معسكر معي انا سمعين لك تشعر ساعات حنصات دما ايرتراوان زنبروس تقالق سدللو بتعب كبير جن كل حالف كاها بجها مالتي ان شاء الله ولا نسل ادت تغرايلكا غدفو حجي اموت مقبر حمد بس لازلو غدفو زحوي اي نو يرد اني نوش توا تسمعيتك غدفو لك دلت راي نغوس بس مالتي أنا أمناي قال ألولا أمناي مونيكا 300 شيء أخذنا نرنا إيرتراويان كلاي كاسم عليك حوي عدت قال أنا دقر هالنا مسلكا إذا أنا حنسات مسوسات يوم تذكر من هنا كرمر بعد تورحي عبد زاي متين نرنا يدبا بعد تفتيلهم أواري جملهم حجك الناي تقرأي مسمتي إيرتراويان لهم خامالت أمناتي لك أوارد كابلي وين أمناي مونيكا أتي مالت حجك بتحاربون توجديهم هم عليك حوي بتحاروا جنك أنا تقيمكمنا كلها سبت تسأل لحجي توم برجينا حمدو كاب جبع مواتمو سمنا يفلت أنا تنوصع حزب نحن نوصع حزبنا نقال الزلنا ينام سمنا يفلت أنا نحريلا ده يتجمعلو نيري أنا إذا نيسلت أنا إذا قرشي يمت على يروسب ده تتقبل خلنا بهان قطع ده تتقبلنا خلنا تأمينا نسوق ده تتقبلنا خلنا نسخون جن يمت على لنا ده تتقبلنا خلنا أمون قد جواب لكم سلام تاي يتجنزب كون حزبي الحزب نحركوا هنا سلطنة يسدد سياسة فرق يسدد مونيكا تسدد بسمنا يتولى خفلت لنا لو نحن سرهيتنا على تجنزب مصيرنا ما يفلت لنا طيلو زخونا درجة خفلت لنا انت يستقبل يمطركم نصب مجمرت أفتح معسكر زخونا هنا خفت أركله نسخان ما راح تقال نعد سوا أخون تقوي نمتى تقوي مثلا أخون كوا تيجي تطمئن ترى نمتى يبقى زي ترخوا مثلا እሺ እንታይ ክሬዲት ይኻደሊ ኻ ብዛዕባ እዚ ኣብ ዳባት ከድኩም ዝሰአልኩም መስእልታት ጎፋውንድም ክንከፍት ከለና ስእሊ ናይ ዳባት ኣትስኹም ዝሰአልኩም ተጠቂምና ለናፍት ስእሊ ፎር ሹር ሕጂ እንታይ ክሬዲት ይኻደሊ ኻ ቅድሚ ሕጂ ቅድሚ 3 ዓመት ይኸውን ስነ ጥበባውያን ናይ አዲስ አበባ ዳባት ማዓስከር ከድና ንጽጉማት እኽሊ ከነብጽሕ ንበገስ ምስ በልካ ኣነ ብውልቀይ ሓራይ ለተሳሚዐ ወረቐት ኣስርሑ ለይና እኽእትወን ዝኽእል ንሳኹም ክኸይደ ይኽእል የለኩም ብድሕሪኡ ሃንደበታ ጉዳይ ጠፊኣ ብድሕሪኡ ኣብ ቅድሚ ህዝቢ ስምና ከተጸልም ሰሚዕካ ስቕኢልና ስቕ መበልና ምክንያት እቲ ዘረባ ብዝተወጋውሑ ቁፅሪ ሰባብ ክልተ ስለ ዝምቀል ከምዚ ነብስና ከነውፅእ ክንብል ሲ እትዮም ከይተሓገዙ ከይተርፉ ኢልና እንዳጸለምና ስቕኢልና እቲ ዝለኣኽካዮ ሴም ኤምጄ እንዲ ነይሩ እዚ ቲክቶከር ማለት እዩ እዚ ዩቲዩበር ኮይኑ ደላ ሕጂ ሴም ፅቡቅ ጌሩ ይፈልጥ ኣነ ክኸይድ ይኽእል እየ ከም ዝበልክዎ ስለዚ እቲ ስእልታትካ ንስራሕ ሒዝካዮ ነዚ ስእልታት እዚ ሙሉእ መዓልቲ ንልምን ነርና እዚ ስእልታት እዚ ሓገዝ ንክንሰርሓሉስ ብኣውሮማ ኦርጋናይዜሽን ይወሃበና ኢልና ካባኻ ክወሃብ ኣይተኻእለን ድሒሩ እቲ ቪድዮ መፂኡ ከዓ ተሰሪሑ ትጎፋውንድሚ ከዓ ኣነ ንስኻ እንተራኺብና ብኣካል ይንቀሳቐስ ከም ዝነበረ ከዓ ትፈልጥ ኢኻ ፅቡቅ ጌርካ እቲ ጎፋውንድሚ ነዞም ኣብዚ ዘለው ተፈናቂሎም ዝመፁ ይወሃብ ተባሂሉ እቲ ገንዘብ ኣብ ቅድሜኻ ከመይ ተኸፋፊሉ ይወሃቦም ከም ዝነበረ ከዓ ፅቡቅ ጌርካ ትፈልጥ ንስኻን يعرفتخان مالتي بأكل تراخينا إن برسن بمقطع توماسي جوفاوندم خفت كلش مسانا زي تزراربت بلا لحمو ماني خان السخا حد أورجانيزيشن ديها قبل حياة سامرا وزبال أوكي صبوا حجز بس أني مريح زغفت جوفاوندم اللي أتجنزب كبي جوفاوندم مالت ما نمسب كيدو لينك أو خندي جنزب تأكيد له زري له ناي ميديا سرحي سلازي تجنزب بتستأكد بتقصري ترى هبت أبمتي تقبله ترى لي حاجة تقبله شجر يقولون متي نتوم تقومات زوكل وسبيز قبله أنا بزاف نفسي هبت أباهيوني نقبل حياة سامراي
ስለምንታይ ኣነንስኻን ስለንፋለጥ ቅድሚ ናብ ካልእ ምኻድና ግን እንታይ ክሬዲት ኢኻ ደሊኻ ንናይ ስእሊ ስለዝተጠቀምናሉ ኢና ኮሪኻ ዘለኻ ወይ እንታይ ኢኻ ክሬዲት ደሊኻ ቶማስ هو أري خيدا جزاها خبيث كان أخيت كهم تزارت درستو مني خا هو أري سخاس مني خا سخا ولا هو أري سخا خبا معلخا سخا نانسنس አሁን አስደንጋጭ የሆነ ሰበር መረጃ ተሰምቷል። በዚህም ሲጠበቅ የነበረው በስጋት ሲጠበቅ የነበረው የኢትዮ ኤርትራ ጦርነት ጋር በተያያዘ የኤርትራ ጦር ድንበር በማለፍ በኢትዮጵያ በኩል በቡሬ ድንበር በኩል ትንኮሳ መፈጸሙ ታውቋል። ከዚህ ጋር በተያያዘ አጠር ያለ ዝርዝር መረጃ ወጥቷል። ሁላችሁም ቪዲዮ ላይክ ያረጋችሁ እንዲሁም የፕላስ ምልክቷን በመንካት ፎሎ ማድረጋችሁን አትርሱ። እንዲሁም ሐሳባችሁን ስጡበት። ከዚህ ጋር በተያያዘ ታዲያ ዛሬ በተሰማው ሰበር መረጃ በተለይም ደግሞ የኢትዮ ኤርትራ ጦርነት በኢትዮጵያ በኩል ከፍርሃት ሳይሆን ከስጋት ከጦርነት አትራፊ የለም በሚለው ከስጋት አንፃር በብዙዎች ዘንድ ሲጠበቅ ነበረ። ታዲያ አሁን በተሰማው መረጃ የኢትዮ ኤርትራ ጦርነት ሊያስነሳ የሚችል ጥቃት በአፋር በኩልም ጭምር የኤርትራ ጦር እየጀመረ እንደሆነና ትንኮሳዎች እንደፈጸመ ታውቋል። በዚህም ታዲያ የኤርትራ ጦር ጥቃት እየፈጸመባቸው ወይም ትንኮሳ እያደረገባቸው ያሉ አካባቢዎች በቡሬ በኩል መሃል ቡሬ፣ ደናክል፣ አረቦና አዋላ ከተባሉ አካባቢዎች ትንኮሳዎች እያደረገ ይገኛል። በአፋር በኩል ያሉ ወገኖቻችንም አጸፋው ለመመለስ እንገደዳለን በማለትም መረጃዎች ከቦታው እየወጡ ይገኛሉ። አዲስ ሪፖርተር ድረገጽ ባወጣው በዚህ መረጃም ታዲያ የኤርትራ ጦር ይህንን ድርጊቱን ካልተቆጠበ ወይም ካላቆመ በአፋር በኩል ያሉ ወገኖቻችን አጸፋው እንደሚመልሱና ከፌደራል በኩልም ከፍተኛ የሆነ ምላሽ እንደሚሰጣቸው መረጃዎች ወጥተዋል። ታዲያ ከአሰብ ወደብ ጋር በተያያዘ ከትላንት ጀምሮ የኤርትራ ኃይል ለኤርትራ መንግስት ለግብጽ እንደሸጠው ወይም ደግሞ እንዲያለሙ እንደሰጣቸው አንዳንድ መረጃዎች ሲወጡ ነበረ። ታዲያ ኤርትራ የተማመነውን ተማምኖ ማለትም የውክልና ጦርነት አደርጋለሁ በማለት ወይም በሚመስል መልኩ ይህንን ትንኮሳ እየፈጸመው እንደሆነ ነው መረጃዎች እየወጡ የሚገኙት። ከዚህ ጋር በተያያዘ ወደ አዲስ መረጃዎች እንመለሳለን። ፔጁን ፎሎ፣ ቪዲዮ ላይክ፣ ሼር ማድረጋችሁን